یو دیحاتی سڑی دا پیغمبر علیہ السلام مبارک مجلس لرالی چرا لی علاوال وسو چنگ جوڑی بخیر روغی الحمدللہ جوڑ روغی بیا مجلس سر یاد سو چی کل دی تب سوی دا نا جوڑ سوی بیمار سوی آیا زنا جوڑی کرسن پیز نا جوڑی چیش دا ولکل یا پر سر درد سوی یا پر خیٹ درد سوی یا پر میدہ املاو گوڑو کی درد سوی ولی رسول اللہ زدار نا پیجنم در چطا ویل کیجن دا صحابی ولار سو مجلس اولاری چی اولاری دا اللہ رسول و پرمائل کچوک دا غاڑی زپر دی روی زمین یو جہنمی ووینم اگر دا غصرے زپر دی روی زمین یو جہنمی ووینم اگر دا غصرے ولی مومن دا مومن مثال دا سیدی لکا دا کیتی را واخلا لکا دا مطلب زمرتی سبزیانی را واخلی چی دا کل پر کش بانی دا عری خواوارا لپا آغا خواه گزار کی دا بلی خواوارا لپا دا بل خواه گزار کی دا منافق مثال دا سنوبر دی دا اللہ رسول فرمائی چی هر چو هوا راسی دا خم نخوری دای سر شوری نا ٹک دا سید دا هوا بچا اثر یہ لیکن بیا چی چپسنو چپسنو دا اللہ رسول فرمائی حق بدن کی خیر نستے چی پا کم بدن کی اللہ رب العزت بیماری نیشی بیماری دیر لوی عجر دی عجزانو دیر لوی عجر دی دا قیامت پورت بدا بیمار شخص و اللہ توائی یا اللہ تمہت دمرا عجر را پر بیماری را کرو وی کشکی دی پا دنیا کی پا کینچو پا چاڑا باندی زماغوش چی بیلا ولی خو ما با دا غا عجر چی دی آغا پیدا کرے وی سمرا دیر بیماران ستا زمشتی من دی رواقلا کدا چاش وندی دی باباگان رواقلا ورون لقون دی رواقلا اسفتالو نور بانجا ڈاکتی دا غو دا پارا دا یو حدیث چی دی دا دا زڑ اتمنان دی دا زڑ سکون دی چی دا اللہ رسول پرمائی اغا سڑی چی اغا بیمار سوی نولو بے اووی لیول کچوک واری زیو جہنمی ووی نم اغا دا غا سڑی پیغمبر علیہ السلامی وی زنانی تمر بیا چاور تا ویلی یا رسول اللہ دا شز ترنه نورجی ندنا جوڑ سوی پیغمبر علیہ السلام پریش شوال ولدا نشی که دلی چی مومین دی یا بیماری دی نیور بندی را غلی دا سر در دا خیرت در دا بدن در تبا دا اللہ رسول فرمائی یو تبا چی دا چاوز ولو دای پا کی مرسو اللہ رب العزت دا شہادت مرتبہ ورگی دا قیامت مورز با دا شہیدانو پا مرتبہ کی را پورتا کیج مردہ خیال دے چھے مصیبت رالی غم رالی تکلیف رالی او چھب نننننن پر ہر غم پر ہر مصیبت پر ہر تکلیف حتی دا اللہ رسول برمائی ہوئے کہ تا چیری پا جیب کی گرزی دے مثال زمر چابیانی رواخلا یا تسپی رواخلا تا گرزی دے چھز ما تسپی چھ سولے آغا ساتر گوڑی اللہ اندیوے دلتم اللہ رب العزت وطا تیوانی کدر کئے ستای و گناہ در معافی ولی ادا ما بینس کی تا پریشان سولے زمر چابیانی چھ سولے زمر تسپی چھ سولے دوم را لوی مهربانی اغا عظیم را بز ماو ساس را کرده دا که نا خبریو نو اغا ماو تا نا خبریو نو چی سره نا خبری اغا با طول عمر پریشان پا تکلیف مصیبت کی چی خبر سی یو الحمدللہ الحمدللہ اللہ رب العزت پا اجرو نور بندرائی کی